السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ آمین ثم آمین۔ مرچی ما بنائینگے چکن مسالہ کلیجی۔ کلیجیاں ساریا ما واد دگہ سرکہ ءِ آپاں گوں آپا کنیں۔ سرکہ ءِ آپ کلیجیانی گش ءَ ختم کن تاما۔ کلیجی دگہ گشے کن، اونی ہمے گش ءَ سرکہ ءِ آپ ختم کن، واد دگہ سرکہ ءِ آپ۔ 15 منٹ تک ما شاں آپا کنیں، 15 منٹ چہ رند اڈ کنیں۔ توما چوپگیں شنگانا کہ آپا یا 15 منٹ تک مسالہ یا ساری چوپی اڈ کنیں۔ مئے کلیجی نہ کہ سرکانی توکا آپ آیاں، ڈنا کمو چاریں، روچ غروب بیگیں، مغرب نزدیک نہ، ما شپ شام اڈ کنگیں۔ شوالا لگگیں، جمبر دیما انتی۔ اے ٹاگار سرے کاراں کلی بچارے۔ اے کاکا جنتے تو سولراں جگگے۔ پادا سولرانی سرا چے۔ پادا۔ شی جاگہ ہی ہمے سولرانی سرا لیب کنگ۔ ہرچ ٹیمے بھی ہمدے ڈنا درکے۔ جمبریں موسم وش وشیں۔ چیسا کہ کپودر بالا نیا۔ کلیجیاں کہ شودے گڑا سجیں آپ ہشک بہ بنتے۔ ہلدار دگہ واد جنے پورا مکس کنتے۔ آپ ہچ مان مہ بیتے، سجیں آپاں ہشک کنتے شودگا چہ رند۔ گڑا ہلدار دگہ واد جنتے، واد ہمکا کہ شما وارت کنے۔ یکدم زیادہ واد نہ، سور باں۔ گل بی بی the مستری گری کنگے، ہرچ ٹیم گل بی بی دگہ زامران چلا گتاں۔ اے، چے کنگے گنجو؟ ہرچ نوکیں چاروکیں منی چینل ءَ آئے، منی چینل ءَ سبسکرائب بکنے۔ نو پوچ کتا گل بی بی ءَ۔ دو پیماز، دو چماٹا۔ ایرت ایرتا برگی ایں۔ ہمے وڑا کہ شما ایکانی پیماز برے۔ توما دگہ ادرکاں چوپگے ہمشانی توکا مان کننے۔ تیل تپساں گڑا کلیجیاں مان کنے۔ انگا تیل تپتگا نہ، نوکی پر کتگا۔ تیل کلی ہمے انسگ پورے، زیادہ تیل نہ، مئے غیر نان اسٹکے، بلے تیل زیادہ مان کنگی نہ۔ تیل تپتگاں، کلیجی مان کنگی۔ کلیجی کلی ہلکا ہلکا پچیں، ہمچو کہ رنگ بدل بہ بیتے، باز پچگی نہ۔ ہلکا سور تراں بس۔ کلیجی سور ترتگنی کشنی۔ کشیتے پدا پیمازاں مان کن، پیمازاں پچی۔ کلیجی ہلکا سور ترتگاں، باز نہ۔ ویڈیو آخر تک بچارے، باز وشی ریسیپی۔ کلیجی چکن مسالہ وش اڈ باں۔ کمے تیل مان کنی، پدا ہمشانی توکا پیمازاں ہی پچیں۔ پیمازاں مان کنیں، منجل ءِ دپا گریں، کمے سور تر۔ گڑا ادرک توما مان کنیں۔ پیماز سور ترتگنی، ادرک توم مان کتگاں۔ نی چماٹا ءَ مان کنگی۔ ادرک توم کم گرستا۔ چماٹا نہ کہ گرداں، گڑا پدا مسالہ ءَ جننے، گڑا کلیجی ءَ مان کننے۔ مسالہ ءَ شمارا گوشاں ہما ٹیما کہ چے چے مان کننے۔ چماٹا گرستہ تیار، نی مسالہ ءَ مان کننے۔ یک یک چمچی گرم مسالہ، یک چمچی چپتگیں داڑا، ہشکیں داڑا یا نا، چوپاں پاؤڈر بنائینا، ہمشانی یک چمچی۔ دو، دو۔ 2 چمچی تکہ مسالہ۔ یک چمچی ہلدار۔ ایشاں مکس کنی گرادی۔ صحیح سرا مکس کنتے، ہمچکا مکس کنتے کہ تیل یل بدیاں۔ ایشانی توکا سرکہ کلیجی توکا ہمے استا مان کناں کہ کلیجی اسمیل ختم بہ بی۔ لہتے مردماں کلیجی اسمیل دوست نہ بی، گڑا اسمیل ختم کنگ واسطہ سرکہ مان کننتے۔ سرکہ ادا گرادگ توکا مان نہ بنتے۔ شروع ما شمارا گوشتگا سرکہ آپ واد اور کناں، کلیجی آپا کناں 15 منٹ واسطہ۔ مسالہ ہمیکا دیر تک بگرادے کہ تیل یل بدیاں۔ تیل یل دیاں گڑا کلیجی مان کنتے۔ مسالہ تیار ہے، کلیجی مان کن۔ کلیجی کہ مان کنے پورا مکس کنے مسالے گوما اور۔ مسالے نی توکا گرادے نا، کلیجی اسمیل مسالے گوما بھی درکے، بلے سرکہ گوما شتے درکے۔ کلیجی مسالے توکا چکرینے، چکرینے، کلیجی مسالہ زیرن تام وش بیتے۔ آ سائیڈ چیزاں مچارے، آ گل بی بی بٹاٹا ہے۔ کدی پر کتگاں نگرداں، کلیجی تیار بیگاں، گل بی بی بٹاٹا نگرداں۔ کلیجیاں چکرینے کہ مسالہ زیراں، گڑا یک کسانی گلاسی آپ مان کنی، گلاس کانچے بہ بی، مئے بلوچانی اسٹیلی گلاساں۔ ما وت زیادہ چی بورڈ گرادگا اسٹیلی گلاس زیری، بلے ایشانی توکا کانچ گلاس کدا آپ مان کنی۔ اسٹیلی گلاس باز آپ داراں، آپ زیادہ مان کنگی نہ۔ یک کپے یا یک گلاسے پد دپا گرنی۔